Bonjour et bienvenue sur Apprendre le français avec Ossi. أهلا بكم على قناتكم تعلم اللغة الفرنسية مع أسي. Aujourd'hui, nous allons parler du prix. النهاردة هنتكلم عن السعر أو عن الأسعار. Comment exprimer le prix? Comment parler du prix? إزاي تعبر عن السعر أو تتكلم عن السعر أو إزاي يعني تقول إن السعر ده غالي أو رخيص. Aussi, on va prendre des expressions avec le prix. On commence? D'accord. Parler du prix. On va parler de quatre catégories. Premièrement, on va demander le prix. D'accord? On va parler que ce soit le prix est bas, raisonnable, ou le prix est élevé. Et on va prendre des expressions du prix. D'accord? أول حاجة هنتكلم عن دوموندي لو بري إزاي تسأل عن السعر بعد كده إزاي تعبر عن إن السعر دوت لو بري إبا منخفض ريزونابل مقبول أو إن لو بري إتلفي إن السعر مرتفع إزاي تقول إن السعر ده مرتفع سعر السلعة دي مرتفع وكمان هناخد ديز إكسبريسيون تعبيرات مع بعض حول الإيه السعر طب أون كومونس دوموندي لو بري إزاي تسأل عن السعر عندك plusieurs, vous avez plusieurs méthodes pour plusieurs phrases pour parler du prix, pour demander le prix. Premièrement, vous pouvez dire, vous pouvez me dire le prix de. Vous pouvez me dire le prix de. Par exemple, ce stylo noir. Ce stylo noir. Vous pouvez me dire le prix de. Ou t'écrire le chez l'intéressé à un cerveau. Vous pouvez me dire le prix de ce stylo noir. T'écrire le prix de ce haza al qalam al aswad. Deuxièmement, mon kintoul. Quel est le prix de. Quel est le prix de. Ma sa'r kaza. Ou t'écrire le prix de. Quel est le prix de, par exemple. Ce crayon, ma sa'r haza al qalam al rousas. Quel est le prix de ce crayon? Ah, mon kin kaman tes'al, t'oul, ce, ou t'hot t'chir l'in ta'ez tes'al an sa'r, ce, par exemple, ce pantalon fait combien? Fait combien, zay andra bel mas, l'kida amel kem, fait combien? D'accord? Ce pantalon fait combien? Tabi, ahna andena, vous pouvez nous dire le prix de, quel est le prix de, c'est combien? وتحط الشيء اللي بتسأل عنه أو السلعة اللي بتسأل عنه بعد كده إيه؟ في كومبيان؟ آخر حاجة صافي كومبيان؟ صافي كومبيان سي بوغ أو توتال أنت بتسأل على مجموع الإيه؟ الحاجات اللي أنت اشتريتها لو أنت اشتريت كذا حاجة فبتقول صافي كومبيان؟ صافي كومبيان؟ داكور؟ طب إحنا كده اتعلمنا إزاي نسأل عن سعر السلع اللي أنا عايز أشتريها طب أنا عايز أقول بقى وأعبر إن السلعة دي غالية أو السلعة دي رخيصة هنتكلم بقى لو بري اي با اي با لو بري اي با ريزونابل لو بري اي با يعني السعر منخفض با منخفض ريزونابل مقبول سعر منخفض با مقبول ريزونابل داكور طب نقول ايه لو احنا شفنا سعر السلعه اللي احنا عايزين نشتريها سعرها با او ريزونابل ممكن اقول سوني با شير Ce n'est pas cher. يعني دي مش غالية. Ce n'est pas cher. D'accord? يبقى cher يعني غالي. أما جنب فيها أقول ce n'est pas cher. أو ممكن أستخدم c'est pas cher على طول. أشيل النو بتاع النيجاسيون. Enlève le nœud de négation. Mais c'est à l'oral seulement. C'est à l'oral. شفويا. بجد ما بقولها وأنا بتكلم بس ما بكتبهاش. أقدر أقول c'est pas cher. تمام؟ ما ينفعش أقول c'est pas cher وأكتبها. C'est pas correct. Ça n'est pas correct. D'accord? Et bien, ce n'est pas cher. Tu peux écrire ce n'est pas cher. Mais c'est pas cher, c'est à l'oral. Mais si c'est pas cher, je vais le dire نطقاً وليس كتابة. نفس المعنى بس بشيل النو. يبقى ce n'est pas cher, هي c'est pas cher بس j'enlève mais j'enlève le nœud. D'accord? De négation. D'accord. Troisièmement, ممكن أقول expression c'est donné. C'est donné. C'est une expression exprime que le prix est bas ou raisonnable. C'est donné d'expression بيوضح ان السعر رخيص او c'est donné.
D'accord? Ou par exemple, c'est bon marché. C'est bon marché. يبقى الثلاث الاربع تعبيرات دول بيدلوا ان السعر رخيص ان السعر لو بري اي با او ريزونابل سو ني با شير سي با شير سي الورال سولمون سي دوني سي بون مارشي داكور طب نيجي هنا بقى نتكلم لو بري اي تيلفي لو بري اي تيلفي السعر ايه غالي او عالي طب اقدر اقول ايه لو لقيت سعر سلعة غالي أقدر أقول سي شير دي غالية أو ده غالي سي شير سي شير أو ممكن أقول سي با دوني سي با دوني أش إحنا هنا قلنا هنا سي دوني هنفيها هتبقى سي با دوني وإحنا قلنا إن الجملة اللي ما بستخدمش فيها النون سي ألو غالة يعني شفوي بقولها في النطق فقط وليس في الكتابة سي با دوني في إكسبريسيون هنا دوز إكسبريسيون ساكوت أن برا Ça coûte un bras. Ça coûte un bras. Bras, c'est le bras. D'accord? Ça coûte un bras. يعني غالي. Alors, ما تحاولش تترجمها ترجمة حرفية. ده expression بيدل على إن الإيه؟ إن ال prix est élevé. إن السعر غالي. D'accord? Ça coûte un bras. D'accord? Ça coûte bonbon. Ça coûte bonbon. C'est une autre expression signifie que le prix est élevé. D'accord? ده مصطلح تاني او تعبير تاني بيدل ان السعر ايه غالي ça coûte ça coûte bonbon ça coûte bonbon alors on répète ça cher ça pas donné désolé c'est cher c'est pas donné ça coûte un bras ça coûte bonbon d'accord نيجي بس عايزين نوضح حاجه هنا ان اكتر مصطلحين هتقدر تسمعهم en France هما c'est pas cher Ou c'est donné. C'est pas cher ou c'est donné. C'est les plus courantes en français. D'accord? Neuf c'est kalam hena, c'est pas donné et c'est cher. D'accord? Nigi la akhir juz عندنا في الفيديو هنتكلم عن الاكسبريسيون اللي انت ممكن ليها علاقه بالبري وبتسمعها. زي ايه؟ À tout prix. À tout prix يعني بأي ثمن. بأي ثمن. وفي فيلم اسمه À tout prix. فيلم مشهور جدا اسمه أتوبخي بأي ثمن دوزيام عندي أور دو بخي أور دو بخي أور دو بخي يعني باهظ الثمن باهظ الثمن بس أنا ما بستخدموش إن أنا بعبر بيه عشان بس ما تقوليش ليه مش حسين ما حطيتوليش هنا في البخي اتلفي تمام؟ لا هو إكسبريسيون معناه اسمه أور دو بخي يعني باهظ الثمن تمام؟ Troisièmement, on dit le prix du succès. Le prix du succès. يعني ثمن النجاح. ثمن النجاح. Le prix du succès. آخر حاجة عندي ممكن أسمع كلمة كتير أو في السوبرمارشي. في السوبرمارشي أقول produit أو أسمع أو أشوف produit à prix coûtant. Produit à prix coûtant. يعني منتج بسعر التكلفة منتج بسعر التكلفة طب هتيجي هنا تسألني يا مستر حسين انت ما خدتش بالك اشمعنى كتبت دي دو وكتبت هنا دو ليه كتبت هنا دو وهنا دو هو انت غلطت اقول لك لا انا ما غلطتش ده اكسبريسيون اور دو الدو هنا ما بتتغيرش الدو هنا نو شانج با داكور لان هي جايه مع اور لكن هنا لو بري دو سوكسي عادي هي بتتغير تبع السوكسي داكور طيب C'est tout pour aujourd'hui. Ça كان الفيديو بتاعنا النهارده. اتمنى يكون عجبكم واستفدتوا منه. ان شاء الله اتمنى ان انتم تشتركوا معنا في القناه وتعملوا لايك للبيج بتاعتنا على الفيسبوك تعلم اللغه الفرنسيه مع حسين apprendre le français avec Hussein. اشوفكم فيديوهات قادمه باذن الله والسلام عليكم ورحمه الله وبركاته.